چشمہ سید روزو زیارت کران تم دنوزی ہنس دستار بندی آئی زوین پر تھویو ذکر اللہ موبائل تھویو چندس تری ہند وزی فعلت چشمہ ہند وزی فعلت دلو وزی فعلت بسم اللہ الرحمن الرحیم تری ہند شیسی ترے حاج کلام اللہ محمد صاحب وسیم احمد ایتو والد عبدالرشید ایتو یہ بھی کافی ہیں روزہ گورنمنٹ بوز ہو یہ قرآن پاک ترین دوہن دادا شفا ہے تم پر بوز ہو بھی اکی دو سوری قرآن پاک مائے رمضان کو بوز ہو یہ قرآن پاک ترابی ہنس دار ملوک اسلامیہ کی مسجد میں اور اسی اس بارے میں ترابی مسجد موجود الحمدللہ جید حافظ وسیم احمد ایتو یمن دستار بندی کرنے دستار بندی تم گڑ قرآن پاک بوزن یا تراوی من بتراوی بروٹی تم بوزن بیٹھ آج اتن دہن بوزن یا پھر بوزن کان چکن چورن دہن تم بوزن جس کھائی کے یہ دم تعلیم جیسے یہ حاصل قابل کی مزمل احمد چک ولد محمد رفیق چک تم تہ بوزن تروی قابل تک پال پور اخ محلہ پال پور اس من بوزن قرآن پاک اور یہ تہ بوزن چونکہ قرآن پاک بوزن بوزن تھکن انسان بوزن وول چھ تھکن کی کیا واریا وستان یمس بوزن پانچ سفار ہمس پانچ ہمس پانچ ہمس پانچ وہ پڑھن وول تھکی زیادہ پہن اس تھوڑا کمزور پہن آ تھکن زیادہ پہن تم تم اجازت اگر چل اٹھے اٹھے پال بوزن تو چل تو ثورن دہن مقبول قرآن پاک ورنہ رمضان برون پس بزور مکمل تروی الحمد للہ بار کو کافی تراوی بس ترین جس محمد عبداللہ بہرو ولد محمد کل بہرو اس کو بانا حیل این بوز نائز این دو پندہ شفار دنگلے پندہ شفار مدرس اسم اور تراوی پوٹ پر پرنوی آر ہیں آر ہم جیسی تھی متصری گام مجی عمر چھتا ہے مجی عمر اسم بوز نوی یوسی مہم بار کسم قرآن پاک وہی وہ ترسکیو حیب جو بوز نو یوسی تراوی من مکمل مکمل قرآن پاک قرآن پاک یعنی ختم گسن تیس دعا قبول گسن اب تک ختم قرآن یل کری اور حافظن چاہ سن کمی حد بجی ختم قرآن کیا یہ مشاہ آکر آئے تو خبر کوئی جارہ بیاد کاری اور جو سے چون پر بوزنا ہوتی عام ہوتا تھی اور محنت چیز پر ون ڈان ڈپس ہے چون اس لیے ان کے ساتھ دعا کرو قرآن پاک کو برکت اور واریا قرآن پاک آشان ختم سب دے بھی انشاءاللہ شکریہ ان سے بات کرتے ضرور پروردگار سے یہ دعا کرو بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون صدق اللہ المولان العظیم وصدق رسوله النبی الکریم ونحن علی ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين مبارک تت سرزمینس یت سرزمینس پیٹ
خدای سند پاک کلام تلاوت شیوا کرنا مبارک تا طلاقس یا طلاقس من قرآن پاک پرنک پرناونک ہچناونک آت پیٹھ عمل کرناونک ایم کے پھولانک ذکر خیر یوا کرنا مبارک تمن لوکن یم قرآن پاکس لول برانچ مبارک تمن لوکن یم پنن اولاد قرآن پاک پن سینس منز محفوظ کرن خطر وقف کرانچ مبارک تت آب و ہواس تت علاقس تمن انسانن تمن خدمن تمن دیدار کرن والن تمن معاونت کرن والن تہند خطر تنہائی منز نمازن منز تہجدس منز پاس آخر وز دعا کرن والن یم تنہائی منز ات تلان پت رب العالمین ست بول بوش کر تم وز تمن کہیں وچان وبل اسحاری ہم یستغفرون تم وقت یل رب العالمین کما ہوا شانہ یل تس پن شان یہ تس شوبی تمہ اعتبار سہ پن ملکن ست آسمان دنیا پہ نازل سپدا پہ اعلان کرنا ملکن ونو مان بندن حل من مستغفر فاغفر له کیا چھوا کان پن گنن معافی منگن وول بچو رب العالمین وکن رحمت آمت بچو وکن می رحمت چھ برجوش بہ کرو تہند تمام گنہن مغفرت حل من سائل آتیتہ کیا چھا کان تہ من منگن وول حاجت پنن مے بروٹ کن پیش کرن وول بہ کر تسند حاجت پور یم وقت یہ اعلان آسا یور چھس یہ آسا حلم دیرت اتی چھس ونا خدائے بچس گناہ گار بچس نالائق بچس سیاہ کار مگر مے چھے سٹھا آش تو امید چینس دربارس من یہ گناہ گار پان ہیت یہ ناپاک حلم ہیت یم گناہ گار ات ہیت چھسے بچے عجزی کران اور یم وقت سہ پن پنن ہم چیز رب العالمین بروٹ کن تراواں تم وز سمن بچن امن ادارن امن مدرسن امن خانقاہن امن مسجدن یاد تھواں پت تسن زی نیرا یا اللہ امن کرز پن رش تو رفاقت اللہ تعالیٰ بنین اس تتسی جماعتس من اور یہ سہ طبقہ یمو تم وقت پہ یل غار حراس من حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم حضرت جبریل امین علیہ الصلاۃ والسلام ہند ذریعہ رب العالمین سہ گڈیک پیغام سوز اس مے تو تہ یاد چھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم یہ سوری سلسل چھ مبارک سلسل تم دو گو غارس من یہ پیغام نازل پتہ آو سدو یل حجۃ الوداعس مز اعلان کور سردار دو جہاں تاجدار انبیاء محمد عربی صلی اللہ علیہ وسلم تکمیل کرک ام دینچ پت سپدیو یہ اعلان فرموک الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا دینا مکمل کرن امت سائے تم زمان پیٹھچ وعدہن پور کرنا یس وعدہ آدم علیہ السلام ہند زمانہ پہ چلان اس نو علیہ السلام کور موسیٰ علیہ السلام کور ابراہیم علیہ السلام کور عیسیٰ علیہ السلام کور ہر اخرو دی ونا اے لوکو اچھو خدائے سند پیغمبر تسند پیغام ہیت آمت اس پہ کرو یس تو پس ایمان کرو قبول یو شریعت اس ان تات پہ کرو عمل تو یہ چھو سد تو صاف جنتس من اور یمو تم وز ایمان اون تم آسن یقیناً جنتس مگر تم ست ست کت ونا کہ اس کور پن فریض پور مگر یہ مشن مکمل کرن واجی اک بڑ بار ہستی سے نواجی یس ناو آسو محمد الرسول اللہ
sallallahu alaihi wasallam yahi katwi adam alaihi salaman yahi katwi nu alaihi salaman yahi katkar bayan ibrahim alaihi salaman yahi katwi ishaq alaihi salaman ismail alaihi salaman yaqub alaihi salaman yusuf alaihi salaman aakhir waqt astai qurani pak anun 28 sipari man hazrat isa alaihi salatu wassalam us mutalliq ki tim turudi basharat diya mubashiran bi rasuli yaati min ba'd ismuhu احمد عیسی علیہ السلام ون بشارت استم دیوا تس پیغمبر س یستمن پت ان ولیس اور فرما ون اس تاس نام مبارک اشو حضرت احمد مجتبی صلی اللہ علیہ وسلم یہ اعلان کرتمو اور تم ٹائم پٹھ یلی اعلان گو روز امت یہ مشن زند تھیت اور پنزرس من یلت یہ قرآن خانن ہو یہ جلسہ آسا یہ گویا تم دو کہ تم اعلان اک لنڈ آسا اک لکڑ شاک آسا یت بت تی سٹھا مائ تو محبت برت پنن قیمتی وقت خرچ کرا اور یہ اس تم وقت بکار یم وقت سون نام اعمال سنس انشاء اللہ دشنس اتھس من دن ای اللہ تعالیٰ کرن اس دشنس اتھس من نام اعمال عطا اور دنیا اس ونا سورہ کافس من اس جمعہ دو چو پرا تت من کر اللہ تعالیٰ نقل دنیا اس ونا وقالو مال ہاذل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها تماسن وشتراوا یت کتاب کیا گو یت سنس نام اعمال اس کیا گو لکٹ کت اس میں چھپ کرت بار دت موبائل اس پٹھ کرے تات لڑکی سے سچے یت مز موجود یس ہڈرس مز نیرت دارس مز نیرت بوئی تل بیت کدل ٹھٹس پٹھ بیت چھپ کرت میں شو گاڑین ہند شورس درمیان کرے ایک سے کت سچے یت مز موجود میٹاڈورس مز بہت چھپ کرت جمپ وز اس دک میں دساو لڑکی کن پن پان تس سی ٹچ کرم این گٹ مز چیز گومت یت مز لکھت یہ ون اللہ اکبر یم نشن کان کتھ یل ترم یل بہ کھاس مز زمینداری کرا اس پتہ آئے مالک کندکر سرماوارس مز چائے ہت بی چوچ پھوت ہت تس اس رائش کندکر سماوارس وچھان پھتس وچھان حالانکہ بوس تس اجنبی نا محرم پہ نظر ترت خبر یہ کتاب من موجود یل بہ دفتر مزس مون فیمیل کلیگ یل بہ تس خیر پاٹ کرا سمجھان یہ پز پہ میں خیر پاٹھ کرا میان دلک جذبہ اس تم وز پنس پانس امس غیر لڑکی ست کت کر دلس ٹیسٹ دن یہ کتھ من کتاب من لکھت قرآن پاک ونا یہ ترائی وش یہ ون مال حاضل کتاب یت کتاب کیا رو لا یغادر صغیرۃ ولا کبیرۃ امے نوکہ لکٹ کت چھڑمز امے نوکہ بڑ کت چترمز امے چھ سورے ات موجود تھومت اگر اللہ تعالی سند اس پہ رحم ہوس یم اللہ تعالی نہ سٹھا رحم کر اگر نہ تسند رحم آشے اس آساو نہ وکن یمو شکلو کی اس آساو نہ وکن ٹوب دیت کی اس آسان زیٹ تھگ اگر اللہ تعالی سن سون رحم آشے نہ اس آشے نہ ڈکس وکن سجدن ہن نشان کی اچھا آشے سو سندری ہن ٹک نشان لگی ٹیکس اگر اللہ تعالیٰ سن رحم آشے نا اچھا آساو نا وکن سینس مز کلم ہیت کی اچھا آساو ونی تی سو لدر لاجوار یونی لگیت یو سانین بڑین اوس مگر خدائن کور اس پیٹ رحم اور یہ کور رحم وکن چھ اس قرآن پاک کسی یت جلسس مز امن حفظن استقبالس ام اہندس تھزرس تو بجرس سلام کران اہندن تمن مالین ماج یمو یت مد یت کس دورس مز پنن اولاد قربان کر تمن حوصلہ افزائی کرا اور اہندس آمینس من پنن آمیل شامل کرا ام امید کہ گشنا خدا آز سنس آمینس قبولیت عطا کر امید چھ ام وقت یل سائی کتاب مز اس تہ اعمال نام رٹو اگر خدائس اس پہ یتھی رحم اس اور خدائن اس پہ بی مہربانی کر یمچ اس پک امید پنس رب العالمینس نش اس ونو نہ تمز مال حاضل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها بلکہ اس دپو تمز خدائے مے دیسے دیزی ہے بی اسے ہت واد مجلس اٹینڈ کرنک توفیق مے دیزے بی اتنی ہت وادن حفظن ہن دیدار کرنک توفیق بکیاز
لجاس گری باغس مز آور تم دو تاز گیس نیس حفظ سفا کر خطر دیوانو تھی کیا زنو دنیا گورنر کیا گو دنیا صدر مملکت کیا گو دنیا وزیر اعظم کیا گو یہ ہستی یہ شخصیت یہ تاجدار یس ناو محمد عربی صلی اللہ علیہ وسلم تہد اعلان اعلان تہد لفظ لفظ تہد وعد وعد تہذ گارنٹی گارنٹی تمو فرمو پز زبان یہ لوکوٹ حافظ امس یہ اجازت دن دپنس نیر نظرا تراو جہنمس کن یمن دہن دل کری تمن کر نر تھپ چان نر تھپ کرن سیت کرن بس ہمیش کی جہنم نش آزاد سہ کرن بہ جنتس مز دک یہ اعزاز ملے امس حافظس ثان یہ ام سند یہ مول تو موج بس ونا حافظن تھی کتہ ہو شوبدار تھی کتھ دستار تھی کس ٹوپ تھی کتھ نپ نپ کر ریش خوبصورت ریش تھی کتھ کرت یزار گرک علی شان آ مگر تھی چھوا پن مل مج وچان بچار شوب ٹوپ اکہ اند کن بیک اند نس بیک اند ریشس کٹ کرت خبر کپر اور کم اند کت ان ونان کہ تھی حس حفظ سن مل تھی نہ عام زمیندار کی تھی حس عام دکاندار کی تھی نہ عام افسر عام چپرس عام کلرک عام مزور کی تھی حس حفظ کلام اللہ سن مل و روزو تھی شوبدار وسو تھی تت چلت روزان وسو تھی تاوضو روزان وسو تھی تلی شان ٹوپین ست تا وسو تھی تفید چمکدار کرت یزار لاگان تہ کورن اللہ تعالیٰ اخ نور عطا قیامتس مز دپو اللہ تعالیٰ کت تم حفظن ہند مول موج ہم تاوی مشکہ کن تھدین بٹھن پہ تھدین ٹیلن پہ اور ام پت ان تیت تاج لاگن یت تاجس بروٹ کن آفتاب باس لالٹین کھت ژانگ کھت شمع کھت تہ لکٹ اور اس ہم ام وقت یت جلسس مز حاضر گھان اس تہ آش تو امید اہندی برکت نواز مے تو تہی تہ اللہ تعالیٰ اور اس آیت مے پر سو تھی ہمیشہ خطبس مز تہ بوزان جمعہ کس خطبس مز تہ بوزان نکاح کس خطبس مز تہ بوزان اچھی ابتلاحس مز اچھی مسائلن مز ساری کشیر پریشانی مز دو آسانی ایمان ولس یل تمس کا مرحلہ آس انی دو رب العالمینس دپس یا اللہ مے ون حل کیا یا اللہ مصیبت مے ون چھٹکارا کیا یا اللہ غربت مے ون مشکل کت مز حل گسان مے ون بیمار کت مز ثلان اے اللہ کڈر دید یم نانو اسشر اس ون تو شفا کت مز اس ون تو منزل کت خدا تعالیٰ ونا مے چھمو تہ مر مند شوبدار نپ نپ کرون پنن محبوب عطا کورمت تسند ناو چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو نیو تم نش تم ونو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسائل عظیم اس ون تو حل کیا تم دپان خدا تعالیٰ نے مے قرآن عطا کور حل چھو ات مز موجود مے ونمو تہ پن مبارک زی حل چھو ات مز موجود کیا فرموک دوپوک اگر ژھانڈن چھو کانہہ چیز کانہہ حل کانہہ تہ نجات اکھ لفظ کریو تہ اختیار یتھ ناو چھو تقویٰ اس عرض کران حضرت لفظ چھو یہ لوکٹ لفظ چھو یہ مختصر ام سیت اندی کیا تم فرماواں تھی وچھو خدائے سندس پزیر پاک کلامس مز چھو ومن یتق اللہ یجعل لہ مخرجا اس خدائے سن تقوا اختیار کران کچھ تہ وت استن بند اللہ تعالیٰ چھ ضرور کن نت کن اند کان وت کھولان انسانس پہ تم پرسا حضرت تقوک نفع کیا تم ونان قرآن پاکس مز چھ موجود ومن یتق اللہ یکفر عنہ سیئاتہ تہو زندگی مز ہت واد کھس وس گمت نظرو چھو خطا کرمت زی چھنو خطا کرمت دلن دماغن چھنو خطا کرمت مگر یس انسان تقوا اختیار کران اللہ تعالیٰ چھو تسندن تمام امن سیئاتن معافی عطا کران فرماواں حضرت تقوا کیا امیک نفع کیا فرموک یجعل لہ من امرہ یسرا
یس تقوا اختیار کران کوتا تی مشکل مرحل استن کوتا تی مشکل منزل استن کوتا تی پریشینی وول حال استن کوتا تی تکلیف وول مرتب استن وادشو قرآن پاکوک بزبان محمد عربی صلی اللہ علیہ وسلم یجعل لہو من حمره یسرا رب العالمین چونو کنسی تابع کی تسچو اختیار رب العالمین چونو کنسی مشورک محتاج کی سشو خود مختار صحیح کے اتوہی کنتی مشکل اسماز از غب سہلت آسان کرت عرض کرس ایم تقوک نفع کیا فرموک وَيَرْزُقُهُ مِنْ حَيْسُ لَا يَحْتَسِبْ کہیں فکر چھن آئی مشکلات گزرے ہی پھاک آئی تنگی گو روزگار مشکل کھت کا قرض فرموک گابریوں میں کہیں تقوی چھو تو اکس لفظ یل تو یہ اختیار کریو یل تو یہ اختیار کلیو سکھولو تو اس درواز سکھولو تو اس رزق من حیث لا یحتسب یمکنو تو ہی گمان تیاشو مسلمانو میون تو تہند ایمان چھو خدا تعالیٰ سنس واحد خدا تعالیٰ سنس نم نمت صفات یم صبح گزراوان چھ اور آج فتحی از منز اسو تو ہی پرا یا اللہ یا رحمان یا رحیم یا ملک یا قدوس یا سلام یا مؤمن یا مهیمن یا عزیز یا جبار یا متکبر یا خالق یا باری ساری جوان پرسو پنن بڑن تمن چھو یاد مگر امو کر تو سی ڈامب تو جوانن کر ہاو نی یاد کی ون چھو موقع گرس مز شامس بتس پیٹ بہت ونیو پنن ماجن موجی اس سیت کیا اس کرت یہ ظلم مینس بڑ بابا سے ان پڑا زمیندارس ام نم نمت ناو خدا سند یاد موجی مے ست کیا ظلم چے بو ایچ ٹو او یاد کرنو تھس آبک فارمولا یاد کرنو تھس چے بھی آکسیجن ہائیڈروجن یاد کرنو تھس چے بو الجبرا جیومیٹری یاد کرنو تھس ام نم نمت ناو کیا کرنا اتنی میں یاد امس پنس بڑ مالس پویو یاد اچھن خدا ام ساری صفات ہیت مانا آمنت باللہ کما ہوا بے اسمائی و صفاتی ہی ام ساری صفات ہے اچھن رب العالمین مانا میں تو تویش پوری یقین کامل یہ وقت سنس مالکس اس پیٹ رحم ای انکان اتکان پن ڈینج شرکس پیٹ شرک آسا دندو سے تات لما لمن چوسنی وان لیکن یل تمن شرکن کھلن آسا اکی در سچ اکی سیکنڈ اس من ہت واد شرک ہی الگ اچھا اچھو یقین یل سون رب العالمین یل سون پروردگار یل سون ارحم الراحمین رحم کھیت سانین شرکن یل ترائی تمام شرک گچھن یل اور کوش روچی اسلامک بہار اللہ تعالیٰ ہے نسو بہار جلدی اس لیے مسلمانوں یہ تقوا ضروری یہ تقوا سانہ ماج دامرس تل گیسس پیٹ بہت ات چولس پیٹ بہت امس جوانس ات میڈیکل نان میڈیکل کامرس کمپیوٹر پران پران امس سانہ نوش کور امس سانہ بچی کن تہ مرحلس من یت تتت امس یہ تقوا اختیار کرن امس دکاندارس پنس دکانس پیٹ امس باغ ولس پنس باغس من اور امس سڑکہ ولس پنس سڑکہ پیٹ امس ڈرائیورس پنس سٹیرنگ پیٹ امس کنڈکٹرس پونس سمرا سمرا امس مزورس پن مزوری من یہ تقوا حاصل کرن اور فرمو جناب سید الاولین والآخرین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنس دل مبارکس کن اشارہ کرت فرموک التقوا ہاہنا الفاظ چون جیسے تقریر چون یہ بلکہ شو اندر دل چا کیفیت ات کن سون ایمان یقین توکل یہ دلس اندر چھپت اتھے کن تقوا سے کیفیت اس سنس دلس اندر چھ فرموک یہ کت ملا فرموک اہل اللہ سن دل چھ تمن نزدیک بہو تہند دل تمیک میگنیٹ گس چالو سہ تقوا کھینچو اور تم دیوان کی
یم مدینہ پاکس منز اس بہما در صحبت محمد عربی صلی اللہ علیہ وسلم ی ابو بکر صدیق رضی اللہ عنہ ی عمر فاروق رضی اللہ عنہ ی عثمان ذنورین رضی اللہ عنہ ی علی مرتضی کرم اللہ وجہ ی حضرت بلال حبشی رضی اللہ عنہ ی اس نہ کان دیوانن ہز جماعت واللہ امن ہو عقل مند چھن دنیا ہس منز کان ایہن ہو صاحب علم چھن دنیا ہس منز کان ایہن ہو روحانیت وول چھن دنیا ہس منز کان اور ایہن مانن وول تابعین امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ تہند شاگرد امام شافعی رحمت اللہ علیہ امام محمد رحمت اللہ علیہ امام ابو یوسف رحمت اللہ علیہ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ اور اہندین مسلکن پیٹ پکن ول حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اور سانی یت کشیر مند حضرت علامہ بابا داود خیقی رحمت اللہ علیہ حضرت سلطان العارفین رحمت اللہ علیہ حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ یہ بابا پیام الدین ریشی رحمت اللہ علیہ یہ ساری جماعت واللہ یہ اس نے دیوانن ہنس جماعت کی یہ اس نے کہا کمزور علم والن ہنس جماعت کی ایم زانا تقوی کت چیز اس چناو علامہ بابا داود خیقی یود بوڑ چیف جسٹس یود بوڑ عالم بہر یود بوڑ محدث کم چیزن کور مجبور ای بیوٹ صحبت اس من حضرت سلطان العارفین شیخ حمزہ مخدومی رحمت اللہ علیہ سند صحبت اس من مسلمانو امی وت است حاصل کر ام وت علاو ٹھنڈو تھی دم کان وت ہر وقت چھو ضرورت کھاس مز ٲسو زمینس مز ٲسو باغس پیٹھ ٲسو ات چھو ضرورت دکانس پیٹھ ٲسو ات چھو ضرورت تھی اگر منسٹر بنو تت چھو ضرورت تھی گورنر صدر وزیر اعظم بنو تت چھو ضرورت تھی جہادس مز کن جائے کمانڈر بنو اسلامی مملکتس مز تت چھو ضرورت تھی امیر اعلی بنو کن مسلمان سلطنت ام تقوا ورائے چھو نہ چارہ کی تھی چھئی پاری مز روزو تت چھو تھی تقوا ضرورت تھی بادشاہ سندس محلس مز ٲسو تت چھو تقوا ضرورت تھی مدانی کارزارس مز ٲسو تت چھو تقوا ضرورت یہ چھو قرآن یہ چھو حدیث مبارک محمد عربی صلی اللہ علیہ وسلم تھی امامتس مز ٲسو ات چھو تقوا ضرورت تھی مقتدی ٲسو ات چھو تقوا ضرورت تھی مفتی ٲسو ات چھو تقوا ضرورت تھی قاضی القضات بنو ات چھو تقوا ضرورت تھی مسجد ہند بنگ مؤذن بنو ات چھو تقوا ضرورت تھی مردس غسل دن ول بنو ات چھو تقوا ضرورت تھی دپو کیا تقوا مردس نش تہ تسند ستر کچا ہن ستر سران لون کتس ترو آب لر پھرن دن وز کوتا ستر کرو ظاہر نہ ظاہر ات تہ چھو تہی تقوا ضرورت اللہ تعالیٰ کرن مے تہ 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 سہ تقوا نصیب اور سون یمن مجلسن من حاضری یہ کرن اس عطا ات کن دنیا من انن جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم امتس من محشرس من تن تہند قدمن من اس جائے نصیب و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین تلو ات کرو زار پار اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا مداما ولا مفتونين اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب عنا ولا تعن علينا وانصرنا ولا تنصر علينا وامكر لنا ولا تمكر علينا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم إنا نسألك من خير ما سألك به عبادك الصالحون ونعوذ بك من شر ما استعاذك منه عبادك الصالحون اللهم إنا نسألك من خير ما سألك به نبيك وحبيبك سيدنا ومولانا محمد
محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وحبيبك سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم يا الله يا الله يا الله يا الله يا الله چین گنہگار بند یا اللہ یم ات یم چہ بروٹ کین تلی واللہ چہ کریت پاک ات پاک کریت چہ اتا اچھی زانا اور چہ چھو زانا یم لتھوئی اس گنہو سیت ملوث کر گنہو سیت یم چین وکن چہ بروٹ کین وتھن لائق روید مت کی واللہ چہ بروٹ کین کس ونی اپوز یا اللہ چہ بروٹ کین کس ونی فرضی لفظ یا اللہ چہ چھو زانا یہ زبان یم سے چہ آمین چھ وکن ونا یم سے چہ دعا چھ یا منگا یہ زبان کریت چھ پاک عطا اتھ چھ نا اک ملی میٹر جائے تہ پاک یل ابجو سیت ناپاک لیکو سیت ناپاک غبتو سیت ناپاک غلط حرکتو سیت ناپاک مالس ماج روب داب کرن سیت ناپاک بڑ ستاون سیت ناپاک اے اللہ ات حالتس منز چہ بروٹ کین اہم موجوب چنٹ چھ نہ اس امید کرم پد تمس نس تیس کت ون قرآن پاک ذریعہ پاک حدیثو ذریعہ یت من اس ون تہ اللہ چنس دروازس پہ واللہ نت بت ات لائق کی کہ چہ بروٹ کن تلو یم پن گنہگار ات چہ بروٹ کن دارو پن یہ گنہگار حلم وکن چھ یا اللہ یمن قرآن خانن ہندس یت مجمس پہ بر رحمت یمن علماء دین ہندس مجمس پہ کتیا سفید ریش چہ بروٹ یمن متعلق چینی ٹاٹ چھ اس ووت کہ ٹھیا کر سفید موی وحل وچت یا اللہ یم معصوم یم چہ بروٹ کن ات دارت یم نوجوان یم یت جوانی من وکن پن دل مچرت چہ بروٹ کن بہت پن تمام گنہن پہ نادم گچت یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ تراو رحمت اکھ نظر بس اکھ نظر یا اللہ اکھ نظر یا اللہ اکھ نظر یا اللہ کتیا ات وت وکن چہ بروٹ کن کتیا ات یا اللہ کت کن کاپرا کاپرا یوت بوڑ مج مگر دنیا کس کچھ سخیس بروٹ کن گچھ یا اللہ سچ کر حیا تمن پنہ درواز پہ خالی کڑا مکڑ وکن یم دربار من خالی مکڑ یم دربار من خالی مکڑ یم دربار من خالی یمن قرآن خانن تھی مکڑ خالی یا اللہ مکڑ خالی یا اللہ اگر اسی کس سند آمین چہ قبول پسند اسی کس سند آمین تس سیت کر سون آمین تہ قبول کر سنس وطنس پہ رحم رحم یا اللہ رحم یا اللہ رحم یا اللہ یا اللہ رحم یا اللہ رحم آب خطر کھت سست گو خون یا اللہ تراو نظر یمن معصوم پہ تراو نظر یمن یتیمن کن تراو نظر یمن منڈن کن تراو نظر اہندس وشس کن تراو نظر یم بردت وشے چہ بروٹ کن تراو یہند آلو چہ ورائے چھ کہیں بوزا رحمت اکھ نظر یا اللہ یا اللہ یا اللہ کرم کراتا رحم کراتا سین گناہ کر معاف سانن عبن کر ستر سانن حالن پہ کر رحم یت پھر وار پہ کر رحم یت پھر وار پہ کر رحم اس کڑ وکن یم جلس من برکت ہت پنی رحمت ہت مغفرت ہت اے اللہ تمام حاجات پور کرت اس کت گھو لکن ہند دروازن پہ دنیا اس ونا تھی اللہ مانا توے اس تم پوزار دن کوشش کر اے اللہ اے اللہ اے اللہ چون ناؤ ہنس پہ یہ صحبت گسا اے اللہ پنہ درواز پہ مہ کڑ تو اس پنہ درواز پہ کر تو سن حاجات روا یا اللہ لکن ہند دروازن مت لاگ پن ڈیرن کر شیر سانن قرضن کر ادا سانن بیمارن بخش شفا یمو کڑر دادو نش بچاؤ یہ کشیر نئی زانے یہ دود کیا گو اے اللہ رحم کر چھکن دوان ہند محتاج چھکن علاجن ہند محتاج شفا دی پنہ خزانوں مز پنہ خزانوں مز اے اللہ رزق حلال کراتا برکت وول روزی سوز
وسط وول روزی کراتا سانین گرن منز کروک حفظ کلام اللہ پد علماء دین کروک سانین برادرین منز پد مفتی دین خادم کروک پد دین دائی کروک پد دین اس پر زوجان قربان کرنویل کروک پد یا اللہ اتحاو اسلام اکبہار ایمان اکبہار اسلام اشتر بلندی مسلمان انکر عزت عطا اے اللہ عالم اسلام چھی پریشان عرب و عجم پریشان اے اللہ عرب عجم پریشان مشرق مرمگر پریشان چین اسٹیٹ سنز امت پورا عالم اسمز وکین دک کھوا یا اللہ یت امتز دی سہارا امتز دی سہارا معاف کر یا اللہ پور امتک طرف جی معافی مگا معافی کراتا معافی کراتا معافی کراتا سٹھا توقع ہے چیوان یا اللہ یمن جلسن مز سٹھا امید شکھا سا اے اللہ کر پنی خزان مز آتا پنی خزان مز آتا یم مجات مہرین داری چھے یا اللہ پنی خزان مز کا رکھاتا یمن نوجوان رجور کا رکھاتا نیک سال اولاد کا رکھاتا اولادن چھی واری ترسا روزگار کراتا حلال برکت وال روزی کراتا اے اللہ یمن اولاد یمن سوز اولاد یمن اولاد دیتک تم بناوک مالیس ماجین فرما بردار تینزن اشمن ہنس ٹھنڈک یا اللہ یہن مال مج قبرن ویت تین تمن قبرن منز کر تمن جنتک باغ پد جنتک بہار ہاوک جنتک ہوا واتناوک اے اللہ تت اگر کان سکتی شا کاسک یا اللہ وکن کیم وقت کی پاس یم مجلس ہندی برکت اے اللہ یمن مال مج حیات چھ تیندن اولادن دیتی ہنس خدمت کرنک توفیق یا اللہ تم بناوک تینزن چشمن ہنس ٹھنڈک بجرس منز بناوک سہارا یا اللہ اگر بجر قسمت مز لوکت اس تھی پنو کٹھو پنو کٹھو تھی اللہ کنس ہند محتاج بن زن پتم دہ کر سہولت ول دہ ایمان ول دہ عمل صالح ول دہ بے منت تھی اللہ کنس ہند محتاج بن زن یا اللہ اس سارن کر مغفرت سانین مالین ماجن کر مغفرت سانین استادن رہبرن کر مغفرت یمن نا فاتح سم تمن تہ کر مغفرت گزرام تس ان والس موجود امتس کر مغفرت یمو بزرگو ذریعہ استان یہ دین ووت یا اللہ تہن درجات کر بلند تہن درجات کر بلند تہن درجات کر بلند قیامت من تلزی تہن سی جماعت سی قیامت من تلزی تہن سی جماعت سی قیامت من تلزی ات جماعت سی یس یاد رودی منگن تی کراتا ان یاد رود منگن تی کراتا سن دعا کر قبول ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.